السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ چینل کوں سبسکرائب کر گھدے وے، تہاݙی مہربانی۔ نہیں وے کیتا تاں سبسکرائب کر گھنو۔ گرمی دا حال سݨاؤ۔ میں تاں ہݨ تاݨی پکھے دے اتے ٻیٹھا رہ ڳیاں۔ ہݨ ٻاہروں نکتھاں تاں ولا خیر نال پگھر آوݨ پئے ڳئے۔ اچھا، ڳالھ اے کرݨی ہے کہ اساں چھوٹے ٻال ہوندے ہاسے تاں سݨدے آیوں جو پاکستان اپݨا مشکل ترین حالات دے وچوں گزردا پئے۔ اساں 50 سال دے قریب تھی ڳیوں، ادھ صدی یعنی کہ گزر ڳئی ہے، مشکل ترین حالات ٹھیک کائنی تھئے۔ حالات ہتھوں ایں نہج تے پڄ ڳئن کہ ہکے ݙیہاڑے ترے ترے چار چار ڈکیتیاں وی سݨدے پیوں۔ اچھا، اوندی وجہ اے ہے کہ عوام جیڑھا ہے روز بروز رزق روٹی دے مسائل دا شکار ہے۔ ہݨ چھینا جھپٹی جیڑھی ہے شروع تھی ڳئی ہے اور اے انتہائی ڈینجرس ڳالھ ہے۔ جیڑھیاں ڈکیتیاں رپورٹ تھیندیاں پن، اوندے اے وی سامݨے ڳالھ آندی پئی ہے کہ ٹین ایجر ٻال ہن، 18 سال دے، 19 سال دے، زیادہ سے زیادہ 20، 22 سال دے۔ انہیں ہک گرا گنجا پسٹل گھدا ہویا ہے، او بندیاں کوں ݙکھلیندن، موٹر سائیکل کھس گھندن تے او پئے ویندن۔ ایون کہ بجلی دے ٹرانسفارمر تک وی بے ڈھنگیاں، بے تکیاں چوریاں، مطلب کہیں دی بھیݙ ٻدھی کھڑی ہے، اونکوں جھپ تے موٹر سائیکل تے ویندے۔ میں ٻہوں سارے چور ڈکیت ایسے ڄاݨداں جنہیں کوں پکڑݨ دے اتے پولیس جھمراں مارین، سہرے پاتن، لیکن افسوس کہ چوتھے ݙیہاڑے او اپݨے گھر آئے ودے ہن۔ ایں سب کجھ دے ودھارے دی ہک وجہ اے وی ہے۔ اچھا، ٻی ڳالھ اے ݙسا ݙیواں کہ جیڑھے ساݙے سیاستدان ہن، اے جھلیندے نہیں۔ جیڑھا وی بندہ سیاست اچ آئے، او گرے گنجی کار دے اتے ودا ہوندا ہا یا گرے گنجے موٹر سائیکل تے ہوندا ہا، تاں سال دے بعد اوں اپݨا کروڑ روپے آلی گاݙی گھن گھدی ہے۔ اوندی ٻبھا کی نہیں جھلیندی۔ اوں سݨدوں فلانی جاہ تے سئیں مربع زمین دا گھن گھدس، فلانی جاہ تے اوں پلازہ بݨا گھدے، فلانا کم کر گھدس، فلانا۔ غرض ہے کہ او اپݨا ہر قسم دے بحرانوں نکل ویندے۔ جیڑھا ووٹر ہے غریب، او اونویں بحران دے وچ ہے۔ ٻی ڳالھ اے ݙساں، جیڑھے سیاستدان یا گودے، اساں جنہیں دے راہ دے اتے آپت اچ جھیڑے لیندوں، بھڑدے ہیسے، صفائیاں ݙیندوں انہیں دیاں، انہیں دے ٻال ہی ٻاہر ہن، انہیں دے کاروبار ہی ٻاہر ہن، انہیں کوں صرف جہاز تئیں پڄݨ دا موقع ملے، او تھوڑی دیر دے بعد پاکستانوں ٻاہر ہوسن۔ ہݨ آپت دی ڳالھ ہے کہ تساں میکوں اے ݙسیسو، جے اعلان ہی کر ݙیون کہ بھئی پاکستان اچ، اللہ معاف کرے، اللہ معاف کرے، خاکم بدہن، کہ کوئی مسئلہ تھی ڳئے بھئی جیڑھا نکل سڳدے نکل ونڄے، ساݙی ڳنڈھ کرایہ بھاڑا ہے، ٹکٹ دے پیسے ہن، اساں بھلی کہیں ٻئے ملک جان بچا تے نکل ونڄوں۔ اساکوں پاݨی نہ ہویا، تریہہ نال مرݨے اساں۔ بیمار تھیوسے، دوائی نہ ملݨ دے ہوٹے مرݨے اساں۔ کوئی ٻیا وادھا گھاٹا تھی ونڄے، اٹا نہ ہووے، بکھ کنے مر ونڄݨے اساں۔ انہیں گودیں دے اپݨے جہاز ہن، انہیں دے ہر ویلے ویزا ہی لڳا پئے۔ بس میں تہاکوں جیویں ݙسیے، ایئرپورٹ تئیں ونڄݨ دی دیر ہے، اے کائنا ہوسن۔ بہرحال یار، ہݨ جیڑھا ہے نا، میکوں ہک غریب ملے جیڑھا تیل مالش دا کم کریندے، ݙینہہ سارا بوتلاں چائی پھردا ودے۔ اوں آکھیے میݙے گھر دے اٹھ بندے ون تے میں ڈیلی 3 کلو اٹا گھنداں تے تاں میݙا صرف ٹکر پورا تھیندے۔ 100 روپے کلو اٹا گھن آندے تے 300 دا صرف اونکوں اٹا ڳولݨا ہوندے، گھیو، کھنڈ، چاہ پتی، بیماری، وادھا گھاٹا او علاوہ ہے۔ اچھا، میکوں ݙسو کیویں زندگی گزارے؟ لیکن پاکستان زندہ باد۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھیا کرو تے اللہ تعالیٰ تہاݙے واسطے آسانیاں پیدا کرے، آسانیاں خلق خدا اچ ونڈݨ دی توفیق عطا فرماوے۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔